بسم اللہ علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش انگو تالان انت۔ برمش، برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وشنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگنداتے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ اے مراگش ءِ پروڈیوسر جلیل احمد بلوچیں و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینیت۔ شمئے لوگاں، شمئے حد و حبیلاں، شمئے جاگہاں، شمئے کاپرانی چیرا، شمئے گسانی توکا، شمئے لوگانی توکا، شمئے باگانی توکا، شمئے گاڑی ءِ تہا، او ما گوشاں اے آواز ءَ سر کنائینگا انت خالد سہیل و نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت و ہمے دابا مزنیں شنگکاری ءَ 981 ءِ سرا ڈپٹی کنٹرولر ابرار حسین ءِ سرکماشی ءَ میر بالاچ آئی ءِ ہمراہ انت و مئے توار ءَ شمئے حد و حبیلاں سر کنائینگا انت۔ مروچی رجب ءِ ماہ ءِ 5، 1445 ہجری انت و جنوری ءِ ماہ ءِ 17، 2024 ءِ سال انت۔ روچ مروچی چارشنبے ئیگ انت۔ مئے گوما جڑگ ءِ دو وڑ و طریقہ انت و مئے دیوان گوں شما تا 3 بجہ برجہ مانیت۔ بزاں انو ءَ چہ 45 منٹ کہ است انت، اے 45 منٹ ءَ ما گوں شما ہم دیوان بیں و شما ہم گوں ما ہم دیوان بے۔ پہ دیوان ءَ جڑگ ءِ ہاترا شما گوں من جڑت کت کنے۔ مئے نمبر انت باز ارزان، 0852411779 ءِ سرا۔ و ہمے دابا اگاں کسے مارا کلوہ، مارا پیغام، مارا میسج کنگ لوٹی یا ایس ایم ایس کنگ لوٹی، گڑا آ ہم دیوان ءَ بہر زرت کت کنت۔ کجا رنگا؟ آ اے رنگا کہ 03172446760 ءِ سرا۔ بزاں وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ بروت، وتی نام و جاگہ ءِ نام و کسانیں دکہے ءَ پد، کسانیں کنزے ءَ پد، گڑا وتی کلوہ ءَ وتی دریں دانکاں نبیست کنت و راہی کت کنت۔ ہمے نمبر ءَ 03172446760 ءِ جند ءِ سرا۔ و شما مارا اے ہم حال دات کت کنے کہ مئے توار شمئے نیمگا چون و چہ وڑ پیداگیں و ما تاکہ سرپد بہ بیں کہ ساپ و سلہی ءَ یا کہ نزوریں رنگے ءَ، دانکہ مئے ٹیم کہ نشتہ آ بر وقت جہد بہ کنت، کاروائی بہ کنت و مئے آواز بیت و شمارا شریں و جوانیں رنگے ءَ، صافیں رنگے ءَ شمارا سر بہ بیت، دانکہ شما مارا سرپد بہ بے و ما شمارا ہم سرپد بہ بیں۔ یکے دومی ءِ گوما کمیونیکیشن یا انٹریکشن ما گوشنے، گڑا یکے دومی ءِ گوما کمیونیکیٹ بہ بیں یا انٹریکشن بداریں یا نزیکی و سیادی بداریں۔ مرچی ما کائیں بنداتی رنگا یک اہمیں بن گپے ءِ نیمگا۔ مڑداراں، مروچی بلوچی لبزانک ءِ یک دگہ استالے چما چہ سست و جتا بوت۔ آئی ءِ نام انت کہ ہمبر بزاں پنجگوری، فقیر محمد امبر۔ فقیر محمد امبر کہ آ مروچی بیران بوت۔ و شاعری ءِ یا لبزانک ءِ یا گدار نویسی ءِ بزاں نلے توار کہ آئی ءَ نویستگ ات یک ناولے و ناول گدار کہ گوشگ بیتیں۔ گڑا اے ناول یا کہ اے گدار کہ آئی ءَ نبشتہ کتگاں، گڑا اے ابراہیم عابد ءِ گوشگ انت کہ اے چہ سید ظہور شاہ ہاشمی ناول ءَ چہ پیشتر انت۔ بلے خیر، اختلافات ہستاں۔ تو ما پیسرا واجہ کتابانی نام ءَ گریں کہ واجہ فقیر محمد امبر ءِ نبشتہ کتگیں کہ یک شعری مجموعہ ءِ آ کتابے آئی ءِ نام ءَ اولی شوہاز۔ و سرچمگ تربت ءِ نیمگا شنگ و چاپ کنگ بوتا۔ اولی چاپ و دومی چاپ بلوچی اکیڈمی ءَ شنگ و چاپ کنگ بوتا۔ اشکر ہم یک شعری مجموعہ ءِ و اے ہم بلوچی اکیڈمی ءَ شنگ و چاپ کتا۔ سنگر ءِ ساہگ، اے ہم یک شعری مجموعہ ءِ۔ چاگرد، اے یک انشائیہ ءِ۔ چاگرد یک کتابے، اے انشائیہ ءِ۔ و رژن شہار، اے ہم یک ما بگوشاں رجانکے، و اے ہم یک کتابے۔ و ہمے دابا ہیل پہ گشاد، ہپت زباناں اے کسانیں کسانیں کتابکاں، کتابچہاں، ہفت زباناں کسے نبشتہ کنگ بوتگاں۔ بزاں آ روچ اے ہم یک ناولے۔ و کسانیں دگہ بازیں کتاب استاں، لیب و گازی، گونڈوانی و نمدی، اے ہم کسانیں کسانیں کتاب واجہ ءَ جہد کتگ و چے کتگ۔ بلے آ مروچی ماں پنجگور ءَ بیران بیت و بیگہ ءِ 5 بجہ آئی ءِ نماز جنازہ وانگ بیت۔ بلے بنداتی رنگا ما آئی ءِ نل ءِ توار ءِ بارہ ءَ شمارا سرپدی دیاں۔ نل ءِ توار امبر پنجگوری بزاں فقیر محمد امبر ءِ نبشتہ کتگیں ناول انت کہ ایشی ءَ را سن 1987 ءَ لبزانکی سرچمگ تربت ءَ چاپ و شنگ کتگ و اے ناول دومی رند ءَ 2001 ءَ رند یک رندے پدا بزاں بلوچی اکیڈمی ءَ چاپ کتگ و 118 تاکدیمانی اے ناول ءِ پیش لبز واجہ ابراہیم عابد ءَ نویستگ کہ ہمیشی ءِ تہا آ امبر پنجگوری ءِ حوالہ ءَ اے ناول ءَ بلوچی ءِ اولی ناول قرار دنت۔ واجہ ابراہیم عابد کہ کتاب ءِ ہما پیش لبز ءِ تہا نبشتہ کنت کہ اے ناول چہ واجہ سید ہاشمی ءِ ناول نازک ءَ سک باز سال پیسر نبشتہ کنگ بوتگ و آ دگہ گپے کہ مالی نزوری ءِ سوب ءَ واجہ امبر ءَ ایشی ءَ را چاپ کنائینت کت نہ کتگ، بلے اگاں چاپ بوگ ءِ ردا چارگ بہ بیت تہ نازک ءِ چاپ و شنگ بوگ ءِ سال 1976 انت، وہدے کہ نل ءِ توار 1987 ءَ چاپ بوتگ۔ بزاں نازک ءِ شنگ بوگ ءَ 11 سال ءَ رند نل ءِ توار چاپ و شنگ بوتگ۔ نل ءِ توار، نل ءِ توار ءِ سرجمیں کسہ گوں علی ءَ بندوک انت، بلے دگہ بازیں کردار ہم ہستاں کہ گوں ہمے کسہ ءَ ہمگرنچ انت، چوش کہ میران علی ءِ پت، نورا علی ءِ سنگت، لکی علی ءِ مات، مہناز علی ءِ ماتو و پلین نورہ ءِ پت ہوار انت۔ ایشی ءَ پد واجہ بہادر و زرناز کہ ایشانی ہمراہی ءَ علی تا آخر ءَ روت و سیمی بہر ءَ سردار امیر خان عائشہ سردار ءِ جنک ءِ کردار دیم ءَ کاینت کہ گوں ہمیشاں ناول وتی آسر ءَ رسیت۔ نل ءِ توار ءِ کسہ چش انت کہ علی ءِ پیداک بوگ ءِ لہتے روچ ءَ رند علی ءِ مات لکی ءِ کوڑہیں امروز ءَ یلہ دنت و علی ءِ پت دومی سانگ ءَ، دومی آروس ءَ گوں وتی دوسکیچ ءَ بزاں علی ءِ ترو بزاں مات ءِ گوہار مہناز ءَ کنت۔ مہناز علی ءِ ماتو کہ گوں علی ءَ نہ ٹہیت و ہمے نہ ٹہگ ءِ آسرا علی لوگ ءَ یلہ دنت و کوہ و جنگل ءَ ویل بیت۔ کوہانی تہا آئی ءَ را واجہ بہادر پد چنت و وتی لوگ ءَ بارت کہ بہادر و آئی ءِ زال زرناز پہ چکے ءَ تلوسگ ءَ بنت۔ ہمے نوکیں ہند و دمگ ءَ علی ءَ لہتیں وہد گوزیت۔ علی نل ءِ جنگ ءَ سک زبر و بلد بیتیں و ہمے نل ءِ توار عائشہ ءِ دل ءِ تہا علی ءَ مہر ودی کنت ءُ گوں علی ءَ مہر ودی کنت کہ ناول ءِ گڈ سرا ہمے مہر آروس ءَ بدل بیت۔ نل ءِ توار چاگرد ءِ ہمک روچیگیں کسہ ءِ کسہ ءِ بہرا انت۔ اولی بہرا ماتو ءِ ماتوئی و آئی ءِ زوراکیانی سبب ءَ چکو ءِ لوگ ءِ یلہ دیگ و دومی درآمدیں ہندے ءَ آہگ و آہانی گوما وتی نوکیں تعلق و نزیکی ءِ ٹہینگ و سہمی گوں عائشہ ءَ مہر و دوستی ءِ جاور دیما کاینت و نل ءِ توار ءِ تہا امبر پنجگوری ءَ جہد کتہ کہ زگریں و پلگاریں بلوچی کارمرز بہ کنت۔ بزاں آئی ءَ زبان ءِ نیمگ ءَ جوانیں وڑے ءَ جہد کتگ کہ واجہ ءِ اے جہد ستا کرزیت۔ گوں مثال و بتل و گالبنداں وتی ہبر دیما برتگ کہ اے نل ءِ توار ءِ براہداری یے زانگ بیتیں۔ و اے پیما یک ہبرے تچک بیت کہ بلوچی لبزانک ءِ تہا سرجمی ءَ اگاں ناں تہ ناول نویسی ءِ ردا امبر پنجگوری ہما اولی ناول نویسوک انت کہ آئی ءَ چاگرد ءِ تہا جنیں آدم ءِ جیڑہ، ذات ءُ زریات ءِ جیڑہ دیما آورتگ انت۔ ما دعا کنیں گوں رب ذوالجلال ءَ کہ بیران بوتگین ءَ بزاں فقیر محمد امبر ءَ وتی جوار رحمتاں جاگہ بدنت ءُ آئی ءِ گناہاں ببکشیت ءُ آئی ءِ واسطہ ما دعا کنیں ءُ رب ذوالجلال ءِ کرا کہ آئی ءِ منزلاں، آئی ءِ مکتباں، آئی ءِ درستیں راہ ءُ دراں آسان بکاں، دانکہ آ وتی ابدیں جاہ ءَ وش ءُ آسودگ آئی ءِ ارواہ بات ءُ شما ہم دعا بکنے۔ گڑا دیوان ءِ بندات ءَ یک پربندے نیمگا رویں، پدا کائیں شمئے ٹیلیفوناں، پدا کائیں شمئے کلوہاں ہوار کنگ ءِ جہد ءَ کنیں۔ توار میڈیم ویو 5981 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ایں۔ مڑدراں، گرور یا کہ تکبر مردم ءِ بستار ءَ پدر کنت ءُ پیش داریت کہ اے چہ مردم گری ءَ چنچو کپتگیں مردمے ءُ دائما وتی توکا غروریت میارے، بلکنا وتی توکا شری بیارے، نرمی بیارے، گوں مردماں ہمدردی بیارے، گوں مردمانی گوما نزیکی بیارے۔ ما شمئے ٹیلیفونانی وداریگیں۔ مرچی فقیر محمد امبر کہ بیران بوتگ ات، آ بلوچی لبزانک ءِ یک درپشناکیں استالے ات کہ آ بیران بوت ءُ آ وتی ابدی زندمان ءَ شت۔ آئی ءِ بابت ءَ اگہ چار لبز شما گوشگ لوٹے ہم گوشت کت کنے یا گرور ءُ تکبر ءِ سرا ہم شما گپ جت کت کنے، پرچہ کہ ما زانیں کہ مئے گوشداروکانی لڑے شہارے مزنیں ءُ لازم نہ انت کہ درہا لبزانکی مردم بہ باں، لہتیں زانت ءُ لہتیں نہ زانت۔ ہمے دابا کہ ما لہتیں نبشتانکی کتابانی نام شمارا گوشتنگ ءُ شما ہم بلکنا چیزے مارا بگوشے گوں، مرچی من دگہ جستے شمارا کناں۔ باغ وشبو اے کئی نبشتہ کتگیں ءُ چونیں کتابے؟ باغ وشبو اے کئی نبشتہ کتگیں ءُ چونیں کتابے؟ اے بابتا شما مارا سرپدی دات کت کنے۔ جی، بندات ٹیلیفون ءَ ہوار کنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر، من صالح وفا چہ سندھی لکا پاڑا کلمت ءَ چہ گپانے۔ جی، جی، کلمت ءَ مئے توار شر ایں؟ ماشاءاللہ، باز وشیں، پرچا کہ توار سک وش آئیگا، مروچی تو پروگرام کنگا ئے، انچو پورا تو منی دیم پہ دیم گپ تران کنگا ئے۔ جی، جی، مئے انجینئرنگ ٹیم ءِ جہد ستا کرزی کہ آئی ءِ سروکی ءَ ڈپٹی کنٹرولر ابرار حسین کنگا انت کہ اودا آئی ءِ ہمراہ انت میر بالاچ ءُ ادا مئے گوما مئے تکنیکی کمکار ءُ مئے کیپٹن شیشگ ءَ ہما دیم نندوک خالد سہیل ءُ نگران انجینئر نصرت اللہ انت کہ ایشانی جہد ستا کرز انت ءُ سرجمی پروگرامانی بالکل سر، نگران۔ پرچا کہ شمئے جہدانی بدولت ءَ مرچی ما اسے تئی شادیں تورا ہوش کنگایاں۔ جی۔ اور تو مارا اسے چار گپ بھی سکھانے تا، ما اگا جاگہ نندا ما ہمے چاریں گپاں بلوچی ءَ استعمال کنیں، مارا ہمے جست کنگ بی شمارا اے گپ گڑا کئے سوج دات کہ شما چے جنگلے ءَ نشتگے۔ ہاں۔ یا کہ ہما سبق ہما ماسٹرانی کرا مر رو، ہما بلوچی ءَ گوشی، فلاں چیر ءَ چی گوشی، ما ڈائریکٹ گوشاں، اے چی گوشی، تو چون سکھتا، منا ہمے گپ ءَ جست کنگ بی۔ جی، جی، راستے۔ راستے، ریڈیو بھی تئی استاد ایں۔ اور ریڈیو ہم ترا بازیں نپ ءُ پائدگ داں۔ اور اے مئے کامیابی ایں کہ مئے توار شمئے کوہ ءُ جنگل ءُ ہما دریا ءِ دپا کہ شمئے ہور انت، ہمودا شما زندگی کنگا ئے، ہمودا شما زند گوازینگا ئے، شما سکے، اے مئے کامیابی انت۔ اور ما گوشاں شما بسکے اور شما چہ ما ہم باز چیز سکتا۔ سلامت بات۔ سر، شمئے جہد واجہ ستا کرزاں، پرچا کہ مروچی تو باز جوانیں گپ ءُ ترانے کو کہ گرور ءِ سرا ہم گپ ءُ تران کنگا ئے۔ جی، جی۔ یک استیں نوشیں حالے مرچی ہم پروگرام ءِ توکا شنگ ءُ تالان ایں کہ واجہ فقیر محمد بلوچ، بلوچی ءِ جوانیں شاعر، بلکہ آئی کتابانی توکا ہم باز کار کتا، پرچا کہ آواں وتی استیں، آ نمیران انت، نہ مرتگاں، آواں زند ءِ توکا وتی استیں انچیں کار کتا، آنا مردم، پرچا کہ آ ہر ٹیما گون گوں، ہر ٹیما ہم داتاں، کالی روح ءَ چہ گوں جتائیں۔ جی، بالکل صحیح گوشے صالح وفا۔ ہمے دابا ما بچاراں کہ ہمبر پنجگوری ءَ اے کہ ناول نلے توار کہ نبشتہ کتگ ءَ، نبشتگ ات، گڑا تو زانے اے ناول چون ات ءُ اے فلمائز بو کہ سرفراز یک ایکٹرے، فلم سازے، تامر ساچے، آئی ءِ تعلق ماں تیاب دپی شمئے ڈسٹرکٹ ءَ چہ تعلق دارے، بزاں ڈسٹرکٹ گوادر ئیگیں۔ گڑا اے ہمے مردم ءِ نبشتہ کتگیں ناول انت کہ مرچی شنگ ءُ تالان انت، بلے منا پلے پشتا نہ، ما بگوشیں پلے پشت، بلے مارا اے پدا دگہ ڈولے مسکرا کناں۔ گڑا ما گوشیں منا موبائل ءَ چہ منا بزاں ٹیلیفون کتا، آئی ءَ بھی ہوار کنیں گو، تو چے گوشے؟ بالکل سر، ہوار کن، پرچا کہ مارا باز وشی بیت کہ گلیں گوشداروکیں مرچی پروگرام ءِ توکا ہستیں آئیگیں۔ جی، جی، گپ جان، ایشی ءَ تو زانے نا، برے یکے دومی گوں حال احوال بکنے۔ سر، وتی پجار ءَ بکن بارے پروگرام ءِ توکا۔ سر کہ تو مرچی باز وشیں کہ پروگرام توکا اتکئے، گپ و تران کنگا، چی گوشگ لوٹے باریں مئے واجہ فقیر محمد ہستیں، مروچی یک نوشیں ہستیں گپے شنگے کہ مرچی فقیر محمد ء اے دنیا یل داتا، دومی نیمگا مئے سرحال غرور تکبر سرا بانک چی گوشگ لوٹے؟ باز کہ استیں تئی کہ استیں جوانیں سرحالاں کہ ماشاءاللہ قدیر واحد ء اے کتگاں اور پروگرام تو نوشیں ہائی کہ بزاں کہ اے وڑیں کہ شاعر کہ استیں دنیا چی روت مارا سک باز درد بیت تو مارا افسوس بیت و باید ہمیش انت کہ من دعا کناں کہ اللہ پاک آئی ء وتی پاکیں بہشت ء جاگہ بداں و اللہ پاک آئی ء کہ استیں پشپدا صبر و ہاٹیگ ء توفیق عطا بفرمائیں۔ آمین سر۔ کہ اے جوانیں مردم بوتگاں، جوانیں شاعر بوتگاں، پرچا کہ زند ء توکا ایشاں وتی سا کمائینتا ء نمیران گوشگ بنت۔ جی ہاں، بالکل، بالکل، باز ہیں بلوچی زبان توکا کہ استیں سک باز کار کتا و ہیں کتاب ہم نوشتہ کتا بلوچی زبان سنبھالتا۔ قدیر جان، نوں گوں تئیں۔ نوں گوں منے، تو غرور تکبر ء بارا جست نہ کت۔ تو گوشتگاں، پرچہ کہ تو نیش ما، تو، من تو زانے، مرچی منی طبیعت ہم شر شر نہ ایں۔ من واب جنگا ہتوں، من واب کپگا ہتوں۔ چہ من تکا داتگا، من تو منا گوری۔ مرچی من گو شمے باسکانی دے شمے کوپگانی سر ایری کن، بلے شما ڈرائیور بے مرچی، من توکا پاسنجرے بیں۔ سلامت باتے۔ جی، حافظ ساجد تئی لک ہزار وار منتوار آہگے گوں ما ہمراہداری کنگے۔ او غرور تکبر ء بارہ بھی مارا تو سرپدی دات کت کنے من دیوانا۔ جی بالکل، غرور تکبر کنگ، اے اللہ پاک ء بھی دوست نبی۔ جی۔ اللہ پاک گوشی کہ من تی ہما بندہ دوست بی کہ آ غرور نہ کاں و تکبر نہ کاں و شریں راہاں کسے روتیں۔ جی۔ تو غرور کنے و تکبر کنے یا کہ کسے ہچ رنگا تو دیمروی ہم نہ کنے۔ تو کامیاب ہم نہ، اگر تو کامیابی اگ لوٹے، گڑا شریں کسے راہاں برو، شری سرا بنند و پاد بیا، غرور، تکبر، دگرے کسے پچکا مبی، دگرے کسے بد مبی، و تو وتی کسے تعریف ہم مکاں، و چہ تعریف لائق خدا ہیں۔ و اللہ پاک مارا شمارا تمامینا کسے یک و تپاکی ء کسے توفیق عطا بفرمائیں۔ اللہ مارا شمارا تمامینا سلامت و وش و وشحال بکن۔ ما زیادہ گپ ہم جنگ نہ لوٹا کہ پرچا کہ بازیں کال تئی ودار انت تو ما پند پشتا گپ و تران کناں بقول تئیگا۔ تو گوشی گوشدار میں جندا جانا۔ جی ہاں، جی ہاں۔ لک ہزار وار منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے، تئی شہدیں توار ء درشانگے، ما ریڈیو ء گوانکی موجانی سرا گپ و تران کنگے، ما گوں دل ء جہلانکا منت وار۔ یک ٹیلیفونے جوڑتا، چارنے کہ چہ کجا چے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر عبدالباقی جاپان گوں تو ہمتران چہ ریڈیو تربت ءَ چہ۔ جی، جی، ما یک روچے تئی گلہ کتا کہ کسانیں شنکاری ءَ ڈیلی بیس ءَ اتکگے، روٹین ءَ اتکگے، ہمک روچ اتکگے، بلے مرچاں تو کمکے دزگٹیانی سبب ءَ شم کنگا ئے، بلے تو کائے باز جوانیں رنگے ءَ گپ جنے، باز جوانیں رنگے ءَ گپ جنے۔ سر، ما اگاں کمکے شنکاری کہ پچ بی گڑا بس سر سک لوڈ بی، تاں جاگہ نہیں۔ جاگہ نہ بی، جاگہ نہ بی، بالکل صحیح گوشے۔ ٹریفک جام بی، وہد کٹی ہلاس بی۔ مزنیں شنکاری ہما کہ پراہ و شاہگانی کہ ہر جاگہ روگا ئے، ہرچ نیمگا روگا ئے، او شریں وڑے روگا ئے۔ بہرحال مئے ٹیم ءِ یک مزنیں کامیابی کہ آئی ءَ نوکیں سال ءِ بندات ءَ اولی روچ ءَ چہ بزاں 1 جنوری 2024 ءَ چہ کہ شنکاری دوبار بحال کتا و انشاءاللہ کہ اے سال پہ ریڈیو ءِ واسطہ شریں سالے گوشگ بی۔ جی سر، باز وشی کیت ایں۔ جی سر، تو شریں گپ و رپ جنگا ئے۔ جی سر، تو غرور و تکبر ءِ بارہ ءَ، جی، سرحال اے کتا و گپ و رپ جنگا ئے۔ جی، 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 جی۔ آواز سر پیداک ایں؟ جی، بالکل، تئی آواز سلئی ءَ پیداک ایں۔ پر ہمیں بارہ ءَ۔ جی، بالکل، بالکل۔ جی، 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 بالکل ہمیش ایں، بالکل ہمیش ایں۔ چوناہا پانچو گوشاں کہ اردو ءَ یک محاورہ ہستیں کہ غرور کا سر نیچا۔ آہاں۔ تو بایدیں مردم سر غرور ہچ وڑا مکاں، اگر مردم سر حقدار ایں یا کہ رگا غریب ایں یا کہ رگا سیر ایں یا کہ مال و مڈیانی مالک ایں، مردم وتی سرا سنٹا بایدیں برز مکاں۔ بلے مرچی باندا ما قدیر صاحب گندگا ایں کہ یک مردمے ءَ کم و باز، مطلب، سیر بی، برابر بی، اوکے بی۔ جی۔ تو آ دومی بزکاریں مردما، غریبیں مردما، معذوریں مردما، دگہ مردما را ہچ بے نہ کن۔ اگر ڈگی سرا روگا ایں، پرپٹا سوار ایں تو یک غریبی دست داں یا بزرگی دست داں تو سنٹے برزاد ایں تو ہچ وڑا مردم را نچاری تے۔ جی، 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 بالکل تو صحیح۔ بعد مردم تکبر ہم مکنتے، تکبر سر چونا گپا اللہ تعالی طرفا چے اسے ہما حدیثانی طرفا چے سک باز منع ایں و آئی گناہ ایں، تکبر ہم مردم مکان کہ دومی اسے خرابیں یا من شراں یا کہ دومی ای وڑیں ما ای وڑاں۔ اور غرور توکا سر منی انداز توکا غرور سکیں خرابیں عملے، اور غرور چے مردم وترا بپاریزی۔ جی۔ و ہر وقت وترا دومی مردما چے مطلب چے کمتر بسمجھی اور براتارا برات بسمجھی، گوہارا گوہار بسمجھی، طالبارا طالب بسمجھی، استادارا استاد بسمجھی۔ راستیں گپے، راستیں گپے، تچکیں گپے و شریں جوانیں گپے کہ غرور مردمارا کستے۔ باتے، من طرف چے حافظ ساجدہ با سلام برسی، سلامت باتے قدیر صاحب، تئی مراگش کنگے انداز مارا دوست بی، و ہر وقت تو ہمیں ساتھ مراگش کناتے، مردم شنکاری باتے، روز تئی وش بات۔ وش، وش دل و وشنام باتے، مجتی دراہ و سلامت باتے۔ حافظ، بلکہ حافظ ساجدہ ہم باز جوانیں گپ جتگ ات و ہمے دابا عبدالباقی جاپانا ہم آئی گپانا ساڑات و غرور یا کہ تکبر مردم ءِ بستارا پدر کنت و آئی ءَ را پیش داریت کہ اے چہ مردم گریا چنچو کپتگیں مردمے۔ مرچی ہمے بنگپ ءِ سرا ما گپ جنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، محمد بخش قومی چہ گومازی تمپا چے۔ جی، جی، جی واجہ، بارے حالاں بدے۔ حال واجہ برابر ہے، گومازی کے بالکل، لیکن ریڈیو پروگرام مرچی اچھو صاف ہے۔ ہاں، ہاں۔ سک صاف ہے، ماشاءاللہ۔ ریڈیو آواز و تئی آواز دوئیں مرچی یک صاف ہے، میں نے لگا جی۔ منی آواز مرچی نادراہ ہیں تو شی صاف ہے، بلے صاف ہے و خیر زر من چنا منا ولا وارتا، بلے سک صاف ہے۔ جی ہاں، منی، جی ہاں، ماشاءاللہ، اے بکن تو کی بچ ریڈوا۔ وہ تھا نام دا تھا۔ واجہ تو منا مرچی ٹوکے بجا کہ منا مرچی ہرا لگتے جتگ۔ ارے، گڑا تو چون ئے بے بلا؟ چون بوتا؟ ما یک شتا یک دکانی دپا مدی یک مردے گوشی آرت گونیا چسکن گو، ہرا لاڑ گو۔ ہاں، ہاں۔ گڑا ہرا منا جان لگتے کہ شگرے منی سامان نہ لگے، خدایا بچے تا۔ جی ہاں، اللہ ترا بے بچارینی، اللہ ترا بے بچارینی، لگت ترا لگتا۔ غرور و تکبر سر چے گپ جنے؟ واجہ غرور تکبر سرا ما ہچبر غرور نبی، ہرچ مردمے کہ غرور مغرور ما یہ ہمراہ بالکل نباں۔ جی ہاؤ، جی ہاؤ، صحیح کنے۔ ما وتی ریش مردمے ہر وقت ہمراہ باں۔ جی۔ غرور مردم شر نہ، یہ دنیا توکا غرور بے چی فائدے رسی؟ جی ہاؤ۔ ہمیں اسپیتے گدا کہ ما روا کابرا، تو روا کابرا، اتنا چار پیسہ آتے تو غرور تو کسا مان جائے، غریب مردمے دی تو آیا مذاق آیا اڑائے نا، یہ چیز یعنی شر نہیں یعنی۔ یہ شر نہیں، صحیح گوشے، لک ہزار وار منت وار آہگے گم ہمراہداری کنگے۔ ما یک سوتے واجہ ارجان باقری ہے کہ منی زندگی ہمراہ منا سلامت تانا منی آسرا ہے تو۔ جی ہاؤ، جی ہاؤ، لک ہزار وار۔ جی ہاؤ، جی ہاؤ، جہد کنے اگہ مارا دست کپت گڑا تئی گوشانی ندر بیتے۔ برحال ویل حادثہ ہم کاہنتے مردم کسے برے برے یا یکیں تبا نبی مردم۔ برے برے مردمانی ہما چی گوشنتے زبان ہم شیتری دگہ نیمگا روتیں، بلے اے گپانا ما مائنڈ بایدیں مکنیں، ما اے گپانا کسیں درگزر بکنیں۔ 0852411779 ءِ سرا شما گوں ما ہمراہداری کت کنے، دیوانا باہر ہم زرت کت کنے، بلے گوشن کہ زبان گوشتے دنتان ہڈاں دوئیں کہ مانگیشاں گڑا میار مردمارا بر نبی۔ او مئے گوں ما شما جوڑت کت کنے، بلے اے ساعت و دمانا تنا وہد تک شمے ٹیلیفون کرنا آہاں، گڑا رویں یک شوقیں و جوانیں پربندی نیمگا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ایں۔ ما بگوشاں کہ مئے دیوان ءِ توکا انو اے ساعت و دمانا سگینیں گوہار نازش اتکا۔ مئے راستیں کشا نندوک انت۔ نازش کمکے سیٹا وتی دیم ترکا مائک نزیکا بیا، من تو گپ جنیں گوں گوشداروکا بھی گپ جنیں، گوشداروک بھی گوں تو گپ جت کت کنا یقیناً۔ مروچی ما یک جستے ترا کنیں، ہمراہ خیر من ترا جست کتا، ما زانی کہ تو نقل کتا۔ مرچی تو منا یا جستی پسا بدے، باغ وشبو کئی کتابے؟ چونیں کتابے؟ ہاں۔ ترا وشت کنے دیوانا۔ جی، جی۔ باغ وشبو یک انچیں چیئے کتابے کہ تو مرچی بالکل تچکی و راستی ءَ گوشتا کہ آواز نایا گئے۔ اچھا، کنیکٹر ءِ مسئلہ ہے۔ نوں شر ہے؟ ہاں؟ تو شے کہ من باغ وشبو ءَ نزانیں کہ کئی نبشتہ کتگیں کتابے۔ جی ہو سر۔ عمرہ تو گوشتا کہ نا، تو اے جستاں کنے و پدا من سے روچ بدے داں کہ من جست کنی نقل کنی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، کئے؟ انور بلوچ سیردمک ءَ گپ ءَ۔ ما اشکو کہ مرچاں انور کہ استیں آر جے جوڑ بوتگ، گڑا تو نازش دوئے آر جے، منا کار نے، ما وابے جن۔ چے گوشے؟ دکان ءَ بوپ کو چیز کم آر جے بلکہ۔ نزانی۔ جی، نازش چے جست کنگ لوٹے؟ ما مرچی غرور و تکبر ماشاں کہ انسان۔ ہاں، بکنے تو جستا۔ باشا، ہاں، تو مرچی تو مرچی۔ مروچی اتکا بلے لیٹ اتکا۔ وش نام باتے۔ چی؟ اے وڑ چی نہ؟ جستا بکن وتی۔ بگو تو چون اتکگے، چی وڑ اتکگے، پرچہ اتکگے، حال نداتا اتکگے، تو پرچہ مارا نگوشتگ اتکگے؟ نہ، ما پمیشکا ترا جست نہ، نہ، اگہ اتکگے تو بادی ہے، سے وتی جندا بیت کہ نوں ما اگہ جستا بکنی، ٹیم بلا۔ نہ، چو ادا مئے ہمسایگ بوتا، مرچی یک اسٹالے جتگی، مرچی سیر ایں۔ پدا تو زانے پرس چہ زرا پر ایں۔ من یالا مارا مرچی گپڑے زر داں۔ او ما پدا کائیں ہمودا لوگا ما شما ورندے۔ چی گوشے؟ جی، ہاں، بالکل۔ ہاں۔ مرچی ما گپ جنگاں کہ تکبر انسان ءِ کردار ءَ را پدر کن، چون چے وڑ۔ او فقیر محمد امبر ءِ کہ ما نام ءَ گرگا اتاں، کہ آئی ءِ بازیں نبشتانکی کتاب آں، کہ آئی ءِ نبشتانکی کتابانی توکا شوہاز، اے بزاں سرچمگ تربت ءَ چہ چاپ ءُ شنگ بوتا۔ اے شعری مجموعہ ءِ دومی، ایشی ءِ بلکنا گشتانک ءِ شنگ ءُ چاپ کتا گڑا بلوچی اکیڈمی کوئٹہ۔ او اشکر ہم شعری مجموعہ ءِ، سنگر ءِ ساہگ او چاگرد ای انشائیہ ءِ او رژن ءِ شہار، کہ اے بلوچی اکیڈمی ءَ شنگ ءُ چاپ بوتگ۔ و ہمے دابا دگہ لہتیں ما کلیکشن زرتگ اتاں واجہ ابراہیم عابد ءَ چہ۔ اے ہیل پہ گشاد، بزاں ہپت زباناں نبشتہ کتگیں اے کتاب انت و آ روچ اے یک ناولے، اے ہم یک گدارے، بزاں لیب و گوازی و نمدی بازیں کسانیں کسانیں کتاب چاہاں کہ سک باز آں اے لڑ و بلوچی ءِ توکا کہ آئی ءِ نل ءِ توار کہ اے فلم آئیز بوتگ ات، تو چارتا اے تامرا را؟ جی ہاں، بالکل سر۔ جی، اے بابت ءَ گپ جت کت کنے و دومی، ما ہما بارہ کہ چی گوشتاں، غرور تکبر سر۔ تکبر سر۔ ہاں، انسان ءِ چیا پدر جی ہاں سر، ایشی کہ بریک کے سر پادا ایر کن کہ ٹیم کم ہے۔ جی، جی۔ او گپ ایشی کہ مئے بندات رنگ دعا ہمیش انت کہ واجہ باگیں بہشت آبات و آمین با۔ ایش کہ اے دنیا ءِ پرشتگیں اسٹیج ءِ سرا مطلب ہمک مردم کہ وتی کردار ءَ پیش دار بہ، لہتینانی کرد انچیں جوانیں کرد بنت پہ ہر راج ءِ ہاترا، پہ قوم ءِ ہاترا کہ آ کرد آہانی روگ ءَ چہ رند ابدمان بنت، چو استال ءَ آزمان ءَ ایر بنت۔ جی۔ تو واجہ ءِ کرد مطلب چو روکیں استال ءَ مئے دیما آزمان ءَ ایر انت۔ واجہ بلے مروچی مئے درمیان ءَ بلے آئی کرد مئے واستا یک بلاہیں مشعل ءِ راہ کہ آ بلوچی زبان ءَ را مروچی آتگ ءُ اسٹیج ءَ سر کتگ۔ جی ہو، جی ہو۔ او دومی نیمگ ءَ اگاں ما بیائیں غرور تکبر ءِ نیمگ ءَ، جی۔ قدیر صاحب، غرور تکبر زانے کجا مردم کناں؟ ہما مردم کہ دنیا ءِ توکا ہچ نیا تو آ کامیابی ہچ وقت بوت نہ کناں، کامیابی انسان نیا۔ پرچہ کہ آ مروچی مردم کامیاب بوتگاں، آہاں پاکیں اللہ ءَ کامیاب کتا، آہاں محنت کتا، جہد کتا، وتارا یک اسٹیج ءَ برتگ سر کتا، آ مردم کدی ہم غرور تکبر نہ کناں۔ پرچہ کہ آہان وتی محنت ءِ سرا بلیو بوتا، بھروسہ بوتا، آہاں وتی پاکیں رب ءِ سرا بھروسہ کتا، آہاں محنت کتا، آہاں وتی نوگرہیں واب آرام کتگاں، آہاں وتی شپ روچ ءِ آرام یل داتا۔ جی۔ مروچی کامیاب بوتی، اے وڑ مردم کدی غرور تکبر ہم نہ کناں، تکبر غرور ہما مردم کناں کہ آ دنیا ءِ توکا ہچ نہ بوتگاں، آہانی کار انت بس دومی مردمانی ایر جنگ، دومی مردمانی جہلا دور دیگ۔ جی۔ گڑا ہمے وڑ مردم مروچی باندا ما گندگاں کہ غرور تکبر ءِ سک ترقی کنت۔ تو زانے سید ظہور شاہ ہاشمی چے گوشی؟ گوشی انچو برزا بال مکن کہ روچ ات سوچی۔ جی، بالکل سر۔ جی، لک ہزار وار منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے، گوں وتی شہد و شکلیں گپ و گالانی گوشگے و گوانکی موجانی سرا گوں ما جوڑگے۔ تو باریں سنگینیں گوہار نازش تو چے گوشگ لوٹے غرور تکبر ءِ بارا؟ اچھا سر، ما بچاراں کہ مئے چاگرد توکا کہ بازیں مردماں کہ استیں غرور و تکبر کہ کتا، آ جھلا بھی کپتگاں۔ جی۔ پرچا کہ انسان کہ استیں دولت کہ است دست چلی، جی۔ کدی بھی کدی نہ بھی، بلے مردم وتی دولت سرا، وتی حسن سرا کہ استیں کدی بھی غرور و تکبر مکن۔ جی۔ پرچا کہ اللہ پاک کہ استیں داتگیں سوگاتاں۔ جی، جی، صحیح گوشے، راست گوشے۔ ما نوں کائیں، مروچیگیں وہد ہم سک کم ایں کہ 8 منٹ پش کپتگ انت، تو پدا مئے سر پش کپتگیں سہیں ٹالیں پوٹاں تو ہم گندگا ئے کہ مکپا۔ جی، اسا نہ کپا انشاءاللہ۔ جی، گڑا نوں کائیں کلوہانی نیمگا۔ جی، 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 بنداتی رنگا مارا کلوہ راہی کتا شمع مسکینا۔ گوشی کہ دعا انت کہ اللہ شمے رزق و روزیگاں برکت مان بکن و دائما سوبین ببات۔ آمین ثم آمین۔ درستاں چہ پیش اے گوشگ لوٹاں کہ یک دل پدردیں حالے اشکت کہ سک باز افسوس بوت و دعا انت اللہ باغیں بہشتا جاگہ بدنت و پژماندگانا صبر و آٹیگ بدنت۔ آمین بات۔ و واجہ فقیر محمد یک نبشتہ کارے بوتگ و چد و پیش بوت کنت کہ آ دگہ گوشداروکاں واجہ ءِ بابت ءَ سرپدی ہست، بلے افسوس ءِ گپے کہ اگاں من رد نیاں کہ من اولی رندیں کہ واجہ ءِ بابت ءَ ریڈیو ءَ اشکتگ، غلط گوشگ ءَ گندے؟ جی ہو سر۔ ہاں، من نلے توار ءِ بابت ءَ گپ جتا۔ گپ جتا، نوں جی ہو سر۔ چاگرد انو چھاپ بوتا، چاگرد ءَ ما ناول بوتا۔ گپ جتا۔ جی ہو سر۔ چون ما گپ نہ جتا؟ ما گپ جتا واجہ بلے سر، میں کتاب نہ وانا، دومیشیں کتاباں توکا یہ ذکر است۔ منا جی ہو سر۔ مرچی، گوہر، مرچی ما حیران بوتوں کہ ما یہ حال داتگا یک گروپے ءَ، گڑا منا یک مئے دوستے، بلکن تو بزانے، وتارا ادبی یک مردمے کاں، آئی نام افضل سید ایں۔ جی ہو سر۔ جی۔ نو اے افضل سید زانے منا چی گوشی؟ گوشی کہ اے چونیں شاعرے بوتا، ایشی بارہ مارا سرپدی بدے۔ من گو منا باز افسوس بی کہ بلوچی ءِ کوہنتریں، قدیمتریں یک شاعرے، نبشتہ کارے و شریں ناول نگارے، تو ایشی بارہ نہ زانے، من ترا ایشی بارہ دگہ چی بگوشاں؟ خیر، ما خیر سرپدی دات۔ بہرحال، واجہ فقیر ءِ بارہ تو شتو گپ نہ جنے، تو مارا جتا الزام ہے، بلے جی سر، پدا بنداتی رنگ اگم بچاراں، نالے توار کہ ہستی، آئیے بلوچی زبان ءِ اولی ناول بوتا۔ اگم بچارے ابراہیم عابد انچو جی سر، پرچا کہ چاپ بوتا۔ سید ظہور شاہ ہاشمی ءَ کہ است پیسرا چاپ کتا، گڑا ناول کہ است سید ظہور شاہ ہاشمی نازک بوتا۔ جی، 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 جی۔ من ترا اے جست کتا کہ باغ وشبو کئی کتاب ہیں؟ اے عارف عزیز ہے۔ تاکہ کلیئر بہ بی نا معاملہ۔ جی، ایسا بوت کا کہ ذہن ءَ نیت۔ دیمترا گوشگا ہے کہ اے بابت ءَ صابر علی چو وش گوشیت کہ کیت پہ سیل و ندارگا آ منی قبر ءِ سرا، اینچکیں کارے ءَ پرچا ساہ و پیراری نہ شت۔ باز جوان۔ گرور ءِ بابت ءَ اگاں من گپ بکناں گڑا وہد ہلاس بیت۔ راست گوشے، تئی پیغام ہم دراج براں، بلے تو مارا الزام جت، ما تو الزام مارا ریموو کو، ڈیلیٹ کو۔ دگہ مئے گلیں گوشداروک احسان اللہ آسکانی تربت ءَ چہ میسج کنگا ایں، بلوچی زبان ءِ، بلوچی زبان بے وفاداری سک باز افسوس۔ اچھا، بلوچی زبان ءِ بے وفادی سک وفاتی، بلوچی زبان ءِ یکے ءِ وفاتی حال ما اشکتہ تو زاناں، انچو گوشے کہ باز افسوس انت۔ او منی سلام ءَ بدے تمام بلوچ راج ءَ را۔ جی، تمام بلوچ راج ءَ را شت و سر بوتن تئی سلام۔ و ہمے دابا مارا چہ دور عرفان ناز یات کنگ ءَ، گوشیں کہ سر قدیر واحد صاحب وش و سلامت بات ئے گوں سرجمیں گوشداروکاں ہوار۔ و آمین۔ مراگش بے مٹ انت گوں تئی لاجوابیں اندازا۔ و مرچی ریڈیو ءِ توار ماشاءاللہ نظر مبات، وتی مٹ وتیں پنجگور ءَ۔ جی ہو سر، جی۔ بلے پنجگور ءِ گیشتر مردم گپ بجن۔ جی ہاں، جی ہاں۔ وشکندے کہ، وشکند، وشکند چی ارشاں؟ وشکند ہما کہ سک شر کندی، بلے اے کہ لطیفہ ایشرا ما گوشاں، چی گوشاں؟ گوشکند۔ گوشکند۔ دزگوہارا وتی دزگوہار، یا دزگوہارے وتی دزگوہارا را گوشت کہ اللہ پاک وت ہیر بکن، گوشنت میتگے سردار کومہ شتگ۔ گڑا دومی دزگوہارا گوشت کہ تو چیا پریشان ئے؟ زر والا مردم وا ہر جاگہ رواں۔ سردار بوت، زر والا بوت نا۔ سرجمیں گوشداروکاں لک سلام، باز وشی بوت کہ تئی گوشکند اتک و مارا سر بوت۔ ہمے دابا مارا یات کنگے ہنیلہ حاصل کلانچی، شوقیں لالا گوشگیں دیوانہ دوست دارا گوشدارگے۔ لک ہزار وار منتوار ہنیلہ تئی۔ و ہمے مارا یات کنگا ہمشی الے الے نازش اتکا و نازشا من وش اتک کناں و دیوان توکا من صدف بلوچاں۔ منت وار میڈم۔ جی، صدف بلوچ میڈم اے، بلے من نزاناں کجے میڈم اے، آئی ءَ تو بزان و تئی کار بزان۔ دیمترا گوشیں کہ منی لالا قدیر جان، اللہ پاک تئی طبیعت ءَ وش بکن۔ منی طبیعت اے ہر رو کلگ تپ پشاں کہ ہستاں۔ گلناز کلانچی گوشیں، آ، اے ہستاں۔ پریشان، چریشاں چہ ما پریشان ہم نہ بیں، بلے اللہ کا سر نادراہ مکن۔ مہر جان، مہر و ملک جان مارا یات کنگا گوتی اما جانا۔ اے ساعت و دمانا، چہ کجا چہ سری کلگ گورکوپا چے۔ شمے ہم لک ہزار وار منت وار۔ او آواز سک صاف ہے ماشاءاللہ۔ پورا تو پشتا نشتگے، تو پورا پشتا نشتگے، جی ہاں، پشتا نہ دیما نشتگا۔ لوٹیں گڑا اجازت، من ششگے بلائیں پیدا کے، بلے شوت نیاتک۔ خیر بو۔ مارا دیمترا یات کنگ ءَ، گوشگ ءَ کہ منی پلیں برات قدیر واحد چون ئے تو؟ من ندا ناز کلانچی او ترا جانداری، من نزاناں ایشی بارے بوان چی گوشگ ءَ؟ ندا ناز چی گوشگ ءَ؟ السلام علیکم، منی پلیں برات قدیر واحد، چون ئے تو؟ من ندا ناز کلانچ چی، جندری کلانچ، جندری۔ جندری جاگہے نام بھی غالباً۔ تئی دیوان باز وشیں، سلام پہ میر بالاچ، جی۔ ابرار حسین، رفیق زامرانی ءَ، لال جان زامرانی ءَ، او صالح وفا ءَ، جی۔ لوٹ ہاسمی بلوچی ندر پہ میر بالاچ ابرار ءِ نام ءَ۔ جی۔ است بات ئے، منتوار۔ اچھا۔ منوار۔ منوار۔ اے رومن ءَ، ہر رومن ءِ وانگ پما کمکے چو مشکلات بی۔ دگہ یک کلوہے اتکا مارا عابدہ اوتابادی گوشیں کہ سلام مہروانیں لالا قدیر واحد، مدام شاد بات ئے، دیوان ستا ءِ محتاج نہ ایں و ماشاءاللہ سلام پہ شیرین زامرانی ءَ۔ تئی سلام شتو شیرین زامرانی ءَ را سر بوتاں۔ وہد و پاس وتی گڈی سیمسرا سر بوتگ۔ خالد کنگا انت اشارہ۔ او سمل کریم و بالاچ کریم کلانچی گوشن کہ چون ئے تو قدیر جوڑ وش ئے، بالکل قدیر وش ئے شمے لالا۔ او دیمترا گوشن کہ تئی آواز سک صاف ایں، پروگرام ڈولدار انت و اے ساہتا من گوں وتی ابا جانا، آہاں گندے نا ابا جان گوں نشتگے، ہمے وڑیں رشتہانی گوں مہر بکنے۔ تو بھی کدی نندے وتی ابا جان گوما، کتابے وانے یا موبائلے شیئر کنے یا دیوانے؟ جی سر، ما آ ٹائم ءَ کہ فیملی گوما ننداں گڑا موبائل یوز نہ کناں۔ اچھا۔ جی او سر، پہ تو ماتانی برات و گوارانی کہ دیوان ءَ کہ ننداں گڑا ہمائی گپ چے باوست بی اے ساعتا؟ وانگ زانگے، سیاسی یا کہ چاگردی ہما جیڑہ بہ باں، ہمانی سر گپ و تران گیشتر۔ ہمانی سر گپ و تران کنے، سیاسی سماجی کارکن ئے او یقیناً گہبودی ردا شما کار کنگا ئے۔ گڑا پت کدی کدی ہبر دن شمارا؟ اناں سر۔ پرچا ہبر نہ داں؟ آ شر کار کنے پہ تو ہبر نہ داں۔ ہاں، نی کارے نہ کت بل پرزا وہد ہلاس بوتا۔ خالد گوشی من دل لوٹے کہ گوں تو دیوان بکنیں بلے وہد ہلاس ایں۔ انشاءاللہ زندگ بیں گندگ بیں۔ ہاں، زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں، مسکرا و کندگ بیں۔ لوٹیں گوں ہمے گالاں اجازت، اللہ گنجی رحمتانی باہوٹ باتے۔